ቁጽሪ 17 ክንጀምር ናስኪ 2-3 ኦምበለስ ኣይክትዕንብብን ኣብ ኣታኽልቲ ወይኒ ፍረ ኣይክህብን ኣይክህልውን ፍረ ኣውሊዕ ክጠልም ግርሁ ምግቢ ኣይክህብን እዩ ኣባጊዕ ካብ ደንበ ክጠፍኣ ኣሓውን ኣብ ደንቤታት ክሳኣና እየን ኣነ ግና ብእግዚአብሔር ባህክብል በአምላኽ ምድሓነይ ዕልል ክብሌ እግዚአብሔር እትጎይታ ሓይለ እዩ ንሱ ነእጋረይ ከም ናይ እራብ ይገብረን ኣብ ትበሪኽ ቦታ ይውን ከም መላልሰኒ እዩ ኣይሰማዕኩምን ስለ ዝኾንኩ ዓዊልና እንደገና ከነንብብ ኢና ወርሻኽቱ ጻልና ተኽኢልካ ዕንባቆም ምዕራፍ 3 ቁጽሪ 17 መታን ኩላትና ኣብ ዝሓለፈ ሰሙን ከም ዝበልኩኹም ስብከት ደይኮነስ መልእኽቲ ገይረ ስለዝወሰድክዎ እግዚአብሔር ዝሃበኒ መልእኽቲ ኣብዚ እዋን እዚ ንኹላትና ዘድሊ መልእኽቲ እዩ ኢለ ስለዝኣመንኩ ንቃል እግዚአብሔር ኣምላኽ ዓዊልና ክንዛረብ ከለና እግዚአብሔር ኣብ ቃሉ እሙን ስለዝኾነ ይሰርሕ እዩ ባና ኣምላኽ ይመስገን እግዚአብሔር ዝተመስገነ ይኹን ሃሌሉያ እስከ ዓዊልና ስጋዕ ፍቅረ ዘውፃልና ጎይታ እግዚአብሔር ሓይለ እዩ እስከንበል ኩላትና ጎይታ እግዚአብሔር ሓይለ እዩ ጎይታ እግዚአብሔር ሓይልኹም እዩ እስኪ ክንብላይና እንደገና ውጪልና ኣሎ መስለኒ ምዕራፍ 3 ቁጽሪ 17 ዕንባቆም 2-3 ኦምበለስ ኣይክትዕንብብን ኣብ ኣታኽልቲ ወይኒ ፍረ ኣይክህብን ፍረ ኣውሊዕ ክጠልም ግርሁ ምግቢ ኣይክህብን እዩ ኣባጊዕ ካብ ደንበ ክጠፍኣ ኣሓውን ካብ ደንቤታት ክሳኣና እየን ኣነ ግና ብእግዚአብሔር ባህክብል በአምላኽ ምድሓነይ እውን ዕልል ክብሌ እግዚአብሔር እትጎይታ ሓይለ እዩ ንሱ ነእጋረይ ከም ናይ እራብ ይገብረን ኣብ በረኽቲ ቦታ ይውን ከም መላልሰኒ እዩ ዘለዓለማውን ጻድቕን ዝኾንካ እግዚአብሔር ንስኻ ስለ ዝፀዋዕካናን ዕድል ስለ ዝሃብካናን ኣብዚ ቦታ እዚ ቃልካ ክንሰምዕ ተኣኪብና ኣሎና እሞ እቲ ዘርኢ ክዝራእ ከሎ ናብ ጽቡቕ መሬት ተዘሪኡ ፍረ ከም ዘፍረየ ክኾነልና እግዚአብሔር ንቃልካ ከይንለምዶ ክትረድኣና ንጸሊ ኣለና እዚ ዝሃብካና መልእኽቲ ንህይወትና መነቃቕሕን መተስእን መበርትዕን ክኸውን ከምቲ ኣብ ቃልካ ተጻሒፉ ዘሎ እግዚአብሔር እትጎይታ ንሱ ሓይለ እዩ ዝብል ናይ ህዝብኻ ሓይሊ ክትከውን ጎይታ ሎማዓንቲ ንጸሊ ኣለና እዚ ቃል እዚ ክንሰምዕ ከለና ካብ ድኻምና ንብርትዓሉ ካብ ውድቀትና ንትስኣሉ እግዚአብሔር ኣምላኽ ካብቲ ተሓሊልናዮ ዘለና ምሕላል እንነቃቕሓሉ ቃል ክኾነልና ጎይታ ንጸሊ ኣለና ቃል ካልእኽካ ንህዝብኻ ትፍውስ ኢኻ እሞ ሕጂውን ፈውሲ ክትኮነልና ንጸሊ ኣለና ኣብ ማእከልና ናትካ ህልውና ደኣምበር እግዚአብሔር ኣምላኽ ናይ ጸላይ ህልውና ኣየሃሉ በኢየሱስ ክርስቶስ ስም ክብርኻ ኣብ ማእከልና ይገለጽ ዘንቅሕ ክብሪ እግዚአብሔር ኣምላኽ ዘተስእ ክብሪ ናብ በረኽቲ ዘደይብ ክብሪ ሓይሊ ዘዕጥቕ ክብሪ ንዝቃል እዚ ኣብ ተግባር ዘውዕል ክብሪ ኣብ ማእከልና ክግለጽ ጎይታ ንጸሊ ኣለና እቲ ንሐዋርያት ተስፋ ዝተዋሃቦም ሓይሊ መንፈስ ቅዱስ ኣብ ህዝብኻ ከዓይ ጎይታ ንጸሊ ኣለና ድኻምና ሒዝና ኣብ ቅድሚኻ ንቐርብ ስንፍናና ሒዝና ኣብ ቅድሚኻ ንቐርብ ደይንኽእል ምዃንና ኣሚንና ኣብ ቅድሚኻ ንቐርብ እግዚአብሔር ነዚ ደኺሙ ዘሎ ህዝቢ ሓይሊ ክትቦ ጎይታ ብኢየሱስ ክርስቶስ ስም ጸሊ ኣለኹ እስኪ ሁላትና ጎይታ ሓይሊ ሃበና ንበል ኣብ ምሕለላልና ተስፋ ምቑራጽና ሓይሊ ዝበና ጎይታ ኣብ ማእከልና እዩ እግዚአብሔር ቃሉ ኣይቀይርን እዩ እግዚአብሔር ኣይልወጥን እዩ ሓይሊ ምስ ለብሱ ምስክረይ ክትኮኑ ኢኹም ክሳዕ ዝበለ ሕጂውን እቲ ተስፋ ኣባና ከም ዝዓየ ኣሚንና ጎይታ ሓይልኻ ልብሰኒ ክንብል ኢና ኣምላኽ ይመስገን ክወፅእ ክኽእል ክድይብ ክኽእል ናብ በረኽቲ ክሰግር ክኽእል ናትካ ሓይሊ የድልየኒ ኣሎ በኢየሱስ ክርስቶስ ስም ሓይልኻ እግዚአብሔር ሎማዓንቲ እግዚአብሔር ነዚ ህዝብ እዚ ፍንሕንሕ ከብል በኢየሱስ ክርስቶስ ስም ጸሊ ኣለኹ ፍንሕንሕ ከብል እግዚአብሔር ኣምላኽ ድኻም ዘበለ ክቕንጠጥ ኣርዑት ዘበለ ክስበር ኣግማድ ዘበለ ክብጠስ ሰንሰለት ዘበለ ክባታትኽ ሎማዓንቲ እግዚአብሔር ኣብ ማእከልና ክትዓይ ጎይታ ንጸሊ ኣለና ሓይሊ ኣምላኽ ኣብ ማእከልና ይገለጽ ጎይታ ሓይልኻ ኣብ ማእከልና ይገለጽ ጎይታ ደኺብና ኣለና ተሓሊልና ኣለና ተስፋ ቆሪጽና ኣለና
እግዚአብሔር አምላክ ህይወት ትርጉሙ ጠፊኡናሎ አገልግሎት ትርጉሙ ጠፊኡናሎ እግዚአብሔር ትርጉም ጸሎት ጠፊኡናሎ ካባኻ ኃይሊ ክንለብስ ንደሊ ያለና እግዚአብሔር መንፈስ ቅዱስ ንማሕበርካ ክትበጽሕ ጎይታ ንጸልይ ኣለና ጎይታ ብጽሐና ንብላለና እግዚአብሔር አምላኸ ብዘይናትካ ህልውና ደው ክንብል ኣይንኽእልን ብዘይናትካ ህልውና ከነገልግል ኣይንኽእልን ብዘይናትካ ህልውና ክንጽልይ ኣይክእልን ንስኻ ኃይሊ ተዘይሂብካና ኣብ ቅድሜኻ ከነምልኽ ደው ክንብል እኳ ኣይንኽእልን ኢና እሞሉ መዓንቲ መንፈስ ቅዱስ ኃይልኻ ብህዝብኻ ክግለጽ ጎይታ ይጸልይ ኣለኹ ንሕና ብዘይንፈልጦ እግዚአብሔር ድኻም ዘበለ ይቀንጠጥ بسور كتعيي قويتا نصلي علنا صلوت زخل كلنا قالك خننبب زخل كلنا حيلنا زوسد زبل حيل صلاي الصبر بيسوع كريستوس سمي الصبر እግዚአብሔር አምላክ እስኪ ጸልዩ ሁላችሁም እንጸልይ ሁላትና እግዚአብሔር نعنا بود بيسوع كريستوس ذهبنا تسفى منفس قدوس اما كلنا خي عي زغبرو زلو انتاينا نهوتت زلنا سلامنتاينا خمت እግዚአብሔር ዝብሎ ዘይንንቀሳቀስ ዘለና ሰለምንቱ ጸጋታት ዘይግለጽ ዘሎ ሰለምንታይ ኃይል መንፈስ ቅዱስ በመልአት ዘይዓይደሎ ከምቱ እግዚአብሔር ዝደለና ዘይኮንና ሰለምንታይ እግዚአብሔር ግን ንሱ ኃይልና ይስሙ ይባረክ እግዚአብሔር ንሱ ኃይልና ይስሙ ይባረክ እግዚአብሔር ንሱ ኃይልኻ ይስሙ ይባረክ እግዚአብሔር ንሱ ኃይልኽ ስሙ ይባረክ ንዘላለም أبن حلل اللؤوان እግዚአብሔር ንህዝቡ ኃይል ይዕጥቆይ የተሰኦዩ حدش حيلي ይህቦዩ ዳግም ክትስ ይገብሮዩ እግዚአብሔር እሙን አምላክ ስለዝኾነ አቦን ቃልካ ማከልና አኽብሮ እግዚአብሔር አምላክ ኃይል ተዓጢቅና ደው ክንብል ንኽእለሉ ጸጋ ክትበና ጎይታ ንጸልይ በኢየሱስ ክርስቶስ ስም አሜን أبز حلفة سمون زي نبركم حوات منتي أب حدا معرف كنكون قرب ملسيلة تي مبجسي نايت مرتيز نبرة أب أمباكم معرف سلسته كاب كتر عسر شعات خص عسر تشعات بزعبا أمباكم قرب مأتوي هبنيرة أمباكم مالت كافتم ناشتو نبيات حدا كم مخانو كلاتنا نفلت إن أنت زي تجاجي عسر تخلت ناشتو نبيات لو كاب أتوم حدا نبي أمباكم إيو نايتم بيتو تحستون تراري نايو كم عرف حدا جميرنا تراري نايو أبت زنبرو زنبر زمن أبتحت روماويان تجزيهم ينبرو سلزنبرو أتيزي وردوم زنبر قفعي النحاسبة سلمنتايو እግዚአብሔር ጻድቃን ዝኾኑ ሰባት ወይ ድማኔ አምላክ ቃል ኪዳን ዘለዎም ሰባት سلمنتايو قفعز وردوم النابلة أمرؤ بحطو استملأ سب كم زنبرة أكاب قالوا خنردون خلينا معرف حدا تدعم بيبنا مالتي حطوتات زنبرو سبي دحار أمود أتانايتي صحفو خنرئي كلنا جن حطوتات يحلو دأمبر بشجر نحلف دأمبر بتأجم نحلف دأمبر እግዚአብሔር ሙሳና زيل لغصع مثلنا بيشنكات نحلف دأمبر أبتحتي جزءاتنا خوينا نتشنق دأمبر منشي حاجوسنا جن نسو እግዚአብሔር يلو مزمورو ويدما تنبيتو غير كله إنا نريو سلازيو أفت مجمريا قطر 10 شوعات تا مزمورو زغير الله ويدما صحفو زغير الله انتر أرينايو أمبلس أيكت عمببن أبقى خلت ويني فرا أيكهلون فرا أوليع كتألم جره مجبي أيكهبن أباجع كابدم بخت أفقا أحاول كابدم بيتات كسأنا إين يلو إذا كله كوانت هنا من شيء نحاجو سيجن اتزريو نجار زي كونسي እግዚአብሔር ይው خبل كله ينانري نسو እግዚአብሔር أي حلو ده أمبر يلو أنا جنا بእግዚአብሔር بهكبل بأملاخ من هاني دمان تاي كبل يلو علل كبل يلو علل زبال له زمان أي نبرن حاجوس حجوس له زمان أي نبرن قفعي رئي الله نايفتح مقدال يرئي الله إنك رئي الله هزبه إنك كله يرئي الله نزخلو النار أيق إن እግዚአብሔር كحسب كله حجون أنت هنا እግዚአብሔር أبزفانو إيو تأمر كجبر زغل بقصبت لوطي كهبنا زغل كابچنقتنان كمكرانان حراخوت عنا زغل حيلنا እግዚአብሔር
أبزوفانو إيو قبل كله إنادري እግዚአብሔር أي تلوتن آمين دحواتي እግዚአብሔር أي لوتنيو حتوتات يهلونا بمكرا نحلف بجنكات نحلف نجارات أي يردونا كريستنا كوانت هون حتو يخوننا أقلقلوتنا كوانت هون ترجميت فأنا بستفلالي أنك نحرف دامبر እግዚአብሔር أي لوتنيو اسكعويلنا እግዚአብሔር أي لوتني نبل እግዚአብሔር أي لوتني إزاي ترديون إنباكم إزاي تردوا أي مثلني يخون يكفعنا صلاتنا نوارد سبق الكيدان كنسنا كبر خمزي باللوم سبات نقطر እግዚአብሔር ግን አብዙፋኒ እግዚአብሔር ይመስገን ስለዚህ እታ አነ ግና እትብል አባይ መልእክቲ አላታ አነ ግና እግዚአብሔር ይባረክ እስኩ ሁላትና ደድሕረይ ክንብሊና አነ ግና እስከንብል በእግዚአብሔር ባክብል በአምላክ መድኃኔካ አለል ክብል ይሉ በቃ ኩነታት አይሳخዑ ይኹኑ አይኹኑ ሕቶ ያህልወና አይያህልወኒ ምንጭ ሓጎሰይ እግዚአብሔር እግዚአብሔር ምንጭ ሓጎስኩም ይግበረልኩም አሕዋቴ አሜን ዶ እግዚአብሔር ምንጭ ሓጎስና ይኹን ኣብ ኩነታት ዝተመርኮሰ ሓጎስ እንተዳሃልዩና ዓቕምና ውሕድ ይዝኸውን ክጎድለና ከሎ ካብ ኣምላኺና ንሃድም ክጎድለና ከሎ ባህሪና ይዝቃየር ክጎድለና ከሎ ኣብ እግዚአብሔርና ሕቶ እንፈጥር أملاخ من تايكل بني إيش تاي نجرنا أملاخ كنا حاميون جمر أبز حلا فسنبت كم زبالكو سأجمنا إسرائيلاويان ادخلوا استجبر لهم نجارات رشيعهم قال نجار كتقول لهم كلا أبدون كونتم آتيهم نأملاخ حاميون يرم قال جزابيركم يزب لنا إتي كاب جبتي كاب بارنت حرازوت أملاخ مدري بحر يرترخ فيلو ذا ساجرهم أملاخ مدري بدأ زمرهم أملاخ سي آتيهم يحاميون يرم آتيو محامي ونيرو نجزابير عزيز قطع زنبر مدربة دادما نسي ينيرو أكن دمس غانا مغرم رام يمل أم سلاز نبره أمباك أم حد عبي تمرتنا عنا زهبنا نجر انتا إنترائلنا بمكراخن حلف كلنا من جينا حقوسنا جزابير أملاخ نجبره سومس بله أبو كسر عسر شعته تاد حلف سن بجمرنا يا جزابير اتقويتا انتا يلو راسيكم ما ديهم جزابير اتقويتا انتا يلو حيلي بعلنا عين حيلن እግዚአብሔር አምላክ ይحيلنا በጊዜ መከራህን حلف كلنا عقمن سن كلنا እግዚአብሔር አምላክ ይحيلنا إلنا سجاب أبزع بزحنا نيرنا مثلني كاب أتبجسنا إن كنقصلو زدلي نتايو أبتا معرفتي إنباقوم زبلو حد حموش نتبتات مزمور داويد حويسنا كنت أكسدلي تام جمريا كتقصا زدلي دما كمتي إنباقوم دبلو وترحده انتاي يلو እግዚአብሔር ትጎይታ ኃይለ እዩ መስበለ ቀጽሉ ንሱ ነጋራይ ከምናይ ራብ ይገብረን ኢሉ በመከራህን حلف ከለና እግዚአብሔር ነቶም ብኡ ዝአምኑ ብኡ ተስፋ ዝገብሩ መከራ እና በጽሖም ኮሎስ መከራ ከምዘይ በጽሖም ገይሩ እግዚአብሔር ነጋሮም እንታይ ይገብረን ከምናይ ራብ ይገብረን ማለት እዩ ካብ ከረን ናብ ከረን ካብ በረኽቲ ናብ በረኽቲ ሸተት ከይበላ ኣብ ደሓለፈ ተቂስናዮ ከም ዝነበርና ካልኦት እንስሳ መጽኦም ክሰግሩ ዘይክእሉ ኣኽራናት ንሳተን ግን ብቐሊሉ ክሰግራ ከለዋ ኢና ንሪአን ተን እራብ ተባሂለን ዘለዋ እንስሳ ማለት እዩ መንበሪአን ኣብ በረኽቲ እዩ ሜዳ ከሎ ሳዕሪ ከሎ ኣብ ኣኒማል ፕላኔት ክትሪኡ ከለኹም ብዙሕ ሜዳታት ከሎ ብዙሓት እንስሳታት ከኣኒ ናብቲ ሳዕሪ እናተመገባ ከለዋ ንሳተን ግን ዕጨአን ኣብ በረኽቲ እዩ ስለዚህ ክንሪአን ከለና ሁሉ ጊዜ ኣብ ትበረኽቲ ኮይነን ይጣጥማ ማለት ሳዕሪ ወይ ድማ ቆጽሊ በልዓ ማለት እዩ ስለዚህ እዩ እምባቆም ነጋራይ ከናይ እራብ ይገብረን ክብል ከሎ የሳግረን ማለት እዩ ይሕልፈን ማለት እዩ በጊዜ መከራ ንሱ ኃይለ ይኾነን ማለት እዩ ንጋራይ የጽንዕን ማለት እዩ በመከራ ተሐልፉ ዘለኹም አሕዋት በጭንቀት እንሐልፍ ደለና ሰባት እግዚአብሔር ዘሳግር አምላኽ እዩ አይፍለጠናን ይኸውን እምበር እግዚአብሔር ካብ በረኽቲ ናብ በረኽቲ ካብ ከረን ናብ ከረን እናሳገረ አቦታና ዘቁመና አምላኽ ንሱ ስሙ ብሩኽ ይኹን ዘላለም ካልአይ መዝሙር ዘማራይ ዳዊት ድማ በተመሳሳለ ነዛ መዝሙር ዚኣ ዘሚርዋ ንረኽቦ ኢና ኣብ ምዕራፍ 18 ቁጥሪ 33 ንሱ ንእጋረይ ከም ናይ እራብ ዝገብረን ኣብ በሪኽ ቦታይውን
ዘቁመኒ ኢሉ ተዛሪቡሎ ዘማራይ ዳዊት ተመሳሳለ መዝሙር ክዝምር ከሎ ናይ እምባቆም ኣብ በሪኽ ቦታይ የመላልሰኒ ይብል ኣብ ዳዊት ድማ ኣብ በሪኽ ቦታይ የቁመኒ ይብል የጽንዓኒ ይብል አምላኽ ዝተመስገነ ይሁን በመከራ ሓልፍ ከለሁ ኣብ በሪኽ ቦታ ዘቁም እግዚአብሔር እዩ ኣብ መዝሙር ዳዊት ምዕራፍ 18 ብሙሉእ እንተራሪናዮ ዝሓለፈ ግዜ ክንተቀስናዮ ዳዊት ካብ ኢድ ሳኦልን ካብ ኢድ ኩሎም ጸላእቱን እግዚአብሔር ምሰናገፎ ዝዘመሮ መዝሙር ይብለና ምዕራፍ 18 ኣዝዩ ዓቢ ምስጢር ዘለዎ እግዚአብሔር ከመይ ገይሩ ካብ ኢድ ጸላእቱ የናግፎ ከም ዝነበረ ንሕና እንፈልጦ ታሪኽ ኣሎ ኣብ ቀዳማይ ሳሙኤል ኣብ ካልኣይ ሳሙኤል እንረኽቦ ብዛዕባ ዳዊት ግን ኣብ መዝሙር 18 ግን ብዝያዳ እግዚአብሔር ካበይ ካብ ምንታይ የናግፎ ከም ዝነበረ ይነግረና እዩ ካፍታ መዝሙር ድማ ኣብ ቁጥር 33 ተራሪናያ ነጋረይ ከም ናይ እራብ ይገብረን ኣብ በረኽቲ ቦታ ድማ የቁመኒ ይብል ያው ዳዊት ይነብረሉ ዝነበረ ጊዜን እምባቆም ይነብረሉ ዝነበረ ጊዜ ናይ 4 ዓመት ፍልል ያሎ ግን ሓደ ዓይነት መዝሙር ክዝምሩ ከለው ንሪኦም ምክንያቱ እግዚአብሔር እሙን አምላኽ ስለዝኾነ ኣብ ጊዜ መከራ ነቶም ብኡ ዝእመኑ ዘበለ ኣብ በረኽቲ ቦታ ዘቅውም ነጋሮም ድማ ዘጽንዕ አምላኽ ምዃኑ ክልቲኦም ክምስክሩልና ከለው ሪኢናዮም ካብዚ እንመሃሮ ነገር እንታይ እንተራኢልና ኣሕዋተይ ሓይልና ክጽንቀቕ ከሎ ዓቕልና ክጸበና ከሎ እግዚአብሔር ንሱ ነጋርና ከም ናይ እራብ ይገብረን ኣብ በሪኽ ቦታ ድማ የቁመና ከም ዝኾነ ኢና ንመሃር አምላኽ ይመስገን እግዚአብሔር ይመስገን ካልኣይ ዝጠቐሶ ድማኒ ነጋረይ ከም ናይ እራብ ይገብረን ምስ በለ ንሱ ኣብ በረኽቲ ቦታ የመላልሰኒ ኢሉ ከምቲ ኣብ ዝሓለፈ ግዜ ድበልናዮ ኣብ በትግርኛ ኣብ በረኽቲ ቦታይ ኢልወሎ በእንግሊዝኛ ድማ on mine high place ኢልወሎ ኣብ ናተይ ኣብ በረኽቲ ቦታ ናተይ ቦታ በረኽቲ እዩ ትሕት ዝበለ ቦታ ኣይኮነን ከም ተራ ኣብ ታሕቲ ኣይንቀሳቀስኒ ኣብ ላዕሊ ደይበ ዝንቀሳቀስ እግዚአብሔር ንሱ ሓይለይ ስለዝኾነ መሪጹ ካብ ጉድጓድ ዘውፅእ ስሙ ብሩኽ ይኹን ንዘላለም ኣብ ልበይ ምዕራፍ 18 ከነንብብ ስለዝመፀ እስኪ ሁላትና መዝሙር ዳዊት ምዕራፍ 18 ክንሪኢና አምላኽ ይባረኽ ክብርና አምላኽ ይኹን እግዚአብሔር ሓይልናይ ምዕራፍ 18 ሕልፍ ኢልና እንተራሪኢና ካብ ርእስተ እንተሪኢናያ ንሊቀ መዘምራን እግዚአብሔር ካብ ኢድ ኩሎም ጸላእቱን ካብ ኢድ ሳኦልን ምሰናገፎ ዳዊት ባሪያ እግዚአብሔር ቃላት እዚ መዝሙር እዚ ከምዚ ኢሉን እግዚአብሔር ዘመረሉ ኢሉ መዝሙር ክዝምር ከሎ እንታይ ኢሉ ወ እግዚአብሔር ሓይለይ የፍቅረካየ ኢሉ ሕጂ ብድሕሪ ይቀጽሉ ዘሎ ነንብቦ ጥቅስታት ኩሉ እንተራሪኢና ከመይ ገይሩ እግዚአብሔር አምላኽ ካብ ኢድ ጸላእቱ ኣናጊፉ ዕውት ዝኾነ ናይ አምላኽ ሰብ ከም ዝገበሮ ኢና ንርኢ ስለዚ ይኽጅምር ከሎ ወ እግዚአብሔር እንታይ ኢሉ እስኪ ወእግዚአብሔር ሓይለይ የፍቅረካየ ይብል እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ሓይልኩም ይሕዋተይ ክርስትና በይንኻ ዝጉየይ ኣይኮነን ክርስትና በይንኻ ዝዕየይ ኣይኮነን እግዚአብሔር ምሳና ስለዘሎ ኢና ሲዕርና ንወፅእ ስሙ ይባረኽ ንዘላለም ሰብ በሓይሉ ኣይብርትዕን እዩ እግዚአብሔር ድኹማት ምዃንና ስለዝፈልጥ እግዚአብሔር ዓቕሚ ከም ዘይብልና ስለዝፈልጥ ሓይሉ ክበና ኩሉ ግዜ ሬዲዮ አምላኽ ዝተመስገነ ይኹን ሓይልኸ ዕጠቐ ንኣገልገልቱ እግዚአብሔር ልኢኹ ኣይፈልጥን እዩ መጀመርያ ሓይሊ ዘዕጥቆም ኣብ መንገዲ እንታይ ከም ዝገጥሞም ስለዝፈልጥ መንፈሳዊ ውግእ ስለዝኾነ ዘጨንቕ ሓይሊ ጸላእ ስለዘሎ ዝዋጋዕ ሓይልታት ስለዘሎ እግዚአብሔር መጀመርያ ንደቁ እንታይ ዝገብር መስለኩም ይዕጥቆም እዩ አምላኽ ዝተመስገነ ይኹን ስለዚ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ቁጥር 8 ንደቀ መዛሙርቱ ክዛረቦም ከለኹ ሓይሊ ምስ ተለብሱ ግና መሰኻኽረይ ክትኮኑ ኢኹም ኢልዎም ቅድሚኡ ምስኡ ተጓዒዞም ነይሮም እዮም ቃሉ ይሰምዑ ነይሮም እዮም ተኣምራት ክገብር ከሎ ይርእይዎ ነይሮም እዮም ብዙሕ ዕዮ ብኢዱ ክስራሕ ከሎ ይርእዩ ነይሮም እዮም ግዜ መከራ ምስ መፀ ግዜ ክሲ ምስ መፀ ግና ኩላቶም ጠንጢኖም ከም ዝሃደሙ ኩላትና ንፈልጥ ኢና እቲ ሓይልቲ ምስ ተቐበሉ ግን ኣብ ቅድሚ ዓበይትን ንኣሽቱን ኣብ ቅድሚ ዘፍርሁ ሰባት ደው ኢሎም ንኢየሱስ ክርስቶስ ክምስክሩሉ ከለው ኢዶም እናጠቆሙ ድማ እቲ ንስኻትኩም ዝሰቐልኩሞ ክርስቶስ እግዚአብሔር ግና ካብ ሞት ኣተስኦ ዝብል ትብዓት እግዚአብሔር ኣብ ውሽጦም ከቐምጠሎም ንርኢ ስለዚ
أنا بزي حيل أملاح كن كسر زخيل سب أيكون كن بتمكحتي أيكونن بخيلتي أيكونن نوح جزء بيت أملاح سلز أنا حكو أيكونن فلتت سلزلني ديجري سلزلني أيكونن أبتت بحيلو زعتغ نعتغ نبرختي زديب أملاح سلزلني سمو بروخي خن نزل العالم مسايد السماء مع عمين يبل حجون تخونك زيابير حيلي أنا حدا دفلت أنا قرالله بدخامي نجر جن دوك بالكله إجزابير أملاخ بكل مسألة أتي حيليه بنا. أب إبراهيم استضعفوا جعان ومعرف عصر تحد انترارينا يوم كم يلوم يوم حيل حوي أطفيهم كم يلوم يوم سحلت سيفي كيف روه دوز بلوز نبرو تجليس أمزل له خلاتنا نفلت أمزل زهرنا زي جلس كوا إجزابير أملاخ حيل سلزهبهم أتوم مسألة أتوم عوتات أنت مسألة كواب كنميهم نساتهم جن أبتي كنميهم زريو وزنا بره حيلنا إجزابير أملاخ سلزنا بره بعوض كساجر هاللورينا يوم كنددوهم كلو نبت أميات أنا بسكو فيهم كلو بهوتهم كأسلوهم كلو بهوتهم قربتهم كجفوهم كلو بهوتهم نب زيت خاتوهم كلو نزخلوا سعرهم بعوض جز أملاخهم زرائيلون تاي مسلكم إجزابير أملاخ حيلي سلزع تقومي إجزابير أملاخ سمسكن يخون مثال يخون الناس غل حد استيفانوس دياقون كم زنبرة قال إجزابير أملاخ ينقرنا برتع سبخاي كم زنبرة قال إجزابير ينقرنا عندنا دم مرتن تأمراتي نجبر كم زنبرة قال إجزابير أملاخ ينقرنا توم تمالي نخرسوس سقلوا نعوهم زي نحسيلو يفلتيو توم تمالي مس روماويان تحبابي رم نخرسوس هم مسك سقلوا نحسيا خم زي جبر لو يفلتيو نجر جن دويلو تتصوري زخونة قال إجزابير أملاخ كزارب كلون ري أتمن حيله بو زم سبات زي أتوم كوزفر حساباتهم أبكن ميوم دو كتب زي يخلو سباتهم كسست سباتهم إجزابير جن هزبو حيله بيسو مستمسكنيهم كساع مودعتا كمسكر لهم كله ريناي كاب أريد جميرهم مسكر لهم نا يسوع كريستوس مان النت كقلت لهم كله إنانري إذا تبعت ذهب ومرين ترى قويتا يسوع تبعتي بو من فسك دوس تبعتي بو إذا ترى يدي كون دماغ جابر عندو خفيتوس انتهي دبل يسوع كريستوس أبي من أملاك تقميت أري الله كجدر كله نريوك جابر أملاك تمسكنيهم شو كلهم تعاتيكم دمان عوخت كعوم رينايو سلازي نام داويد كملسكم داويد كابت كل مكرون كابت ألاتون يناقفوا سلزنا برا انتهي له مزمور جميرو وإجزابير حيلي يفكر كاي إجزابير سي كوحي عردي من ناقفي أملاخي زهاد ملوت أقعي والتاي كرني مدحني إيو إجزابير حيلي إيو نداويد ملسي لكم تحديدكم وخميل كازو كله حليف كايو سألاتني يروم خبا على الفلسطينيين سألأي نيروكا أبي سلام ودها سألأي نيروكا ساول سألأت نيرومها بسألأت استخباب كاسباتي خميل كأخاب عود تحلف نيركا إلكم تحديدكمو إجزابير حيلي يزب لكم جاي كال ملسي يقولون إجزابير حيلي كاب نسنتي جميروز مرت أني كاب إيد أنا بس زناقفني بهيوت كنبر زقبرني حدث أو عني أبسمات الله زفانو زينا أنا ما نمكس عرو زي كل نسوناتي كولن حيلن سلازخونه بوي الناس هاجر كوب زباتي حيز لكم جابيري مسجن أبزام عرف زيا بزح نجارات كنري نخلينا مالتي نسو نقداوي وج نقلات ما مقطع أستي أسرازي زل مدن نابلي زارب أجاري كي السنة خلاص من قد ياب تحت سقوم تيتر حباي خايل نسأل عتي سوقي جو يومن أركب يومن كيت فاقوم كا أيتملسكون وقع يوم سختن سو أيتخالو من أب تحت أجاري وديقوم ميبل سلام تاي زيابير حيلو سلازنا بره سلز بالكم نسك عويلكم زيابير حيلي نبر زيابير حيلي سلزيو داويت غاري كم نائرابي جبرن تراي زي كونه أبرخت بوتا دما يملالسني እግዚአብሔር أبرخت بوتا تراي زي كونه زملالسنا ቁጥር 3 بمكره نحلف كلناون እግዚአብሔር أملاخ يقنعنا آمين እግዚአብሔር يقنعنا أبتام عرف انتهي له داويد اتحايلي زعتقني نمن قديك زقنع أملاخ إلله اتي حايلي زعتقني نمن قديك زقنع እግዚአብሔር يمسكن أملاخ استمسكن يخون حيلخن عتق كلنا من قدنا قنع يزخون زابير من قدكم يقنعيو زي حسبكم وزبل يقنعيو زقمتكم وزبل يقنعيو من قد ولادكم زابير أملاخ يقنعيو زابير حيلهم ترأخوينو
دحزكم سبيلن أملاك تمسكنيهم تحاستيهم تخونوا بس كأنا تحاسي إسكبروا ناتحاسنا إنان خير أملاك يمسكن كبرنا أملاك يخون رابعي سألأي قبل علينا استعوتهم وصلوا خلوا عوتيه بنا أب 3 ترارينا نوجئسي حيلي أعتقني له نوجئسي حيلي أعتقني نتقاوم تي أب تحت إجري أدنين كايوم يقول إخبار يمسكن إخبار نسألاتهم يدننهم آمين أتا آمين حيلي أعتقني له داويد أب قدامي ساموئيل أوج أب كامب خيرو نايت أورنت سلت تلمام يرزبل يلن حكي فاستر كم أيراهم أي تلمام دنكو وأبكر مقولياد دو كتب لهم كله كو قولياد هيوتو مملو زمانو بملو تواجعيز نبرسبي داويد جن من البات أباجع كحلو كله نباجع هو سد مسام بسا بحيل أملاخ من تيلو تيخون خل أبزابو تازي أجل لمن يبلون كم وتهدرات أتليس يونيفورم خلبس دلي وساول كمان اتناي وتهدرات عدكم ساعتها كمان أي كألون مش تراحيدي سلازي قوليار كرغمو جميرو وأكل بيدي مسيلك ديلو كرغمو جمر مخنياتو كنت عينت استراتيجيو كندز أكل سراويت تسلفو مسخا زلو سراويت كت النابلو بفرح الناتوعس نسخا بزي مسارحي بزي قرادي بزي كوينات بزي كأسنا بخات مس انت عينتي لبك أجريمو مخنياتو مسوخ واجو زخولو عتق زلوهم سباتيهم لمدناي سراويت زلوهم سباتيهم كت ناي متكعن ناي مكل خالن بلان زفلتو سباتيهم داويد زفلتو نجاريلن أبكر مقولياد كقرب كله قولياد أزيو كبيت سب مخانو already ريو الله سأول نجيرو الله سبات كلهم كت كله الله ريو ما الله لعليو أحلف زريو جنك زياب هرينيرو سمو بروخ يخون نزل العالم زفرحوا نجراي نبرن سلازيو أبكر زيابير كزارب كله نوجسي انتايلو حيلي أعتقني إخبار يمسكن كل علهم طلعتهم وصلوا إخبار نهزو حيل يعتقوا إخبار يمسكن كن دالو طلعتي من بارنا زي فوتو نطفاتنا زمنيو ليتن معلتن زقالسو كلوي إخبار بجهدون بقلتن بسورن إخبار نهزو يحلوي حلو أملاخ مسانا أنت زي هلو نيرو دوي الله نكيد أي كألان نيرناهم يزبل قال إخبار مش قال إخبار انتهي بلنا سمو بروخ يخون نزلالم أملاخ مسانا تزي نبر سألاتنا به وتكلنا موحاتنا نيرم أتن منجاتو أسنانهم زيوفينا أملاخ يبارك حجون يبارك إخبار يمسكن سلازي أبلع لسألاتنا حيلخ نركب نوق حيل زعتقنا إخبار آمين حيل زعتقنا إخبار أتا إخبار حيل يعتقك كايد حليل كازل لك حوي تسفى قريس كازل لك حوي أني أكازل له حوي مثل الله سينكازل له حوي قالوا من باب سينكازل له حوي ترجمنا بيت أملاخ ممتاز سينكازل له حوي إخبار حيلي يعتقي سمو بروخ يخون العالم تراين إحنا بتحت أجرون ودق تراين إحنا بقون التأمن إخبار يتسيو أبي وتيستلم أمر كون نجر دخيمة أبزبل كله بقى ده هذا جيمسي كتس كمان هيكلني أبزبل كله جزء إخبار مسيو بحيل كتسان نخلو أبي وتيستلم أمر قالوا زخبر أملاخ سلزغونه أبلع لسألاتنا حيلي زعتق أملاخي سلزي نوجسي حيلي أعطي كان نيلو مزمور 10:3 نتقاوم تيكا أبتحثي إجري أنت يركايوم أدنين كايوم كواقو إلهم متيومسي يدنو مالتي أملاخي مسكن كقاتل إلهم متيومسي يدنو هاب إخبار أملاخ استل على كميز بلا حيلي إخبار مسكن بخميز بلا حيلي إخبار نهزبو تشفنو أتا إخبار أملاخ استمسكن يخون كبرن إخبار يخون اسكي دد حدا يكتب لي يخون نوقئسي حيل اعتيكاني نتقاومتي أبتحتي أدنين كايوم إخبار مسكن هاليلويا كبل كلخو إخا حيلي كبل كلخو إخا عقمي قول كوي نوري أيو تعبي خرن قول كوي نوري أيو تعبي خرن اسكعوي لنا نزمر كبل كلخو إخا حيلي كبل كلخو إخا عقمي
ሜዳ ኾይኑ ርአዮ ተዓቢ ኸረን ሜዳ ኾይኑ ርአዮ ተዓቢ ኸረን መጨረሻ ጊዜ ዓዊልና እስኪ ክብል ከለኹ ኢኻ ሓይ ክብል ከለኹ ኢኻ ዓቕመይ ሜዳ ኾይኑ ርአዮ ተዓቢ ኸረን ሜዳ ኾይኑ ርአዮ ተዓቢ ኸረን እግዚአብሔር ኃይልና እዩ ስሙ ይባረኽ ሓሙሽተ ናይ መወዳእታን እግዚአብሔር ዋልታ ይኾነና ይበቃ ዋልታ ንምንታይ ኢና ንጥቀመሉ ንምክልኻል ጸላኢ ጦር ክስንዱ ከሎ እንከላኸለሉ ኣብ ቃል እግዚአብሔር ዋልታ እምነት ይብል ሙሽ ኣብዚ ድማ ኣብ መዝሙር 28:7 ከም ዝብል ቃል ኣለና እግዚአብሔር ሲ ኃይለይን ዋልታይን እዩ ልበይ ብኡ ተወኪሉ ኣነውን ተረዲኤ ስለዚ ልበይ ይፍስሃሎ በመዝሙር ድማ ክወድሶ እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ኃይለይን ዋልታይን ይሉ እግዚአብሔር ኃይልናን ዋልታናን ካብ ክፉ ዝሕልወና ኣብ ምድሪ ስደት ዋልታ ኮይኑ ዝከላኸለልና ዋልታ ኮይኑ ዝከላኸለና ኣምላኽ ስሙ ይባረኽ ምሳይ ኣለኹም እግዚአብሔር ዋልታና እዩ እስኪ እግዚአብሔር ኃይለይን ዋልታይን ይንበል እግዚአብሔር ኃይለይን ዋልታይን ሃሌሉያ እግዚአብሔር ኃይልናን ዋልታናን እዩ ካብ ክፉ ዘበለ ስለዚ ታመልእኽቲ ከሕልፋ ዝብልኩም ካብ ደሓለፈ ሰንበት ጀሚሩ እግዚአብሔር እቲ ጎይታ ንሱ ኃይለይ እዩ ሰለስተ ጊዜ ዓዊልና ክንብላይና ባኣ ክንወዲና እግዚአብሔር ዘሓደ ክልተ ሰለስተ እግዚአብሔር እቲ ጎይታ ንሱ ኃይለይ እስኪ እንደገና እግዚአብሔር እቲ ጎይታ ንሱ ኃይለይ እስኪ እንደገና እግዚአብሔር እቲ ጎይታ ንሱ ስለዚ ጸላኢ ኣበኻትኩም ኃይለ ይብሉን ቶም በእግዚአብሔር ዘበሉ መን ይኽዋጎኦም ዝኽእል መን ይኸጥቅዖም ዝኽእል ምክንያቱ ተናይ ቃል ኪዳን ኣምላኽ ምስኦም ስለዝኾነ ስለዚኦም ቶም ናይ ኣምላኽ ሰባት ኣጭቑም እግዚአብሔር ምሳናይ ንዞም ኣብ ቅድሜና ደው ኢሎም ዘለው ኸጥፍኦም ንስኡ ምን እዩ እናበሉ ንህዝቦም ተስፋ ዝህቡ ዝነበሩ ነዞም ሕጂ ትርእይዎም ዘለኹም ግብፃውያን ዳጊም ኣይክትርእይዎምን ኢኹም ዝብሉ ዝነበሩ ኣታ እግዚአብሔር ኃይልና እዩ ኣታ እግዚአብሔር ኃይልና እዩ እግዚአብሔር ኃይልኻ እዩ ህዝቢ ኣምላኽ እግዚአብሔር ኃይልኻ እዩ ህዝቢ ኣምላኽ እግዚአብሔር ኃይልኻ እዩ ህዝቢ ኣምላኽ ተሲእናና ኣምላኽ ክብሪ ክንወይና ንስኻ ኃይልና ዋልታና ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲኸውሐይ እርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲኸውሐይ እርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓነይ ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲኸውሐይ እርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓን ንመጨረሻ ጊዜ እናጣቕዓና ኦ እግዚአብሔር ኃይለይ የፍቅረካ እግዚአብሔር ሲኸውሐይ እርደይ መናገፍየይ ኣምላኸይ ዝሃድመሉ ጸግዐይ ዋልታይ ቀርኒ ምድሓን ነመስግነካ ኣለና ዋልታና ንስኻ ስለ ዝኾንካ መጸግዒና ንስኻ ስለ ዝኾንካ ኃይልና ንስኻ ስለ ዝኾንካ ካብ ክፉእ ንሕለወሉ ኣቦና ንስኻ ስለ ዝኾንካ ስምካ ብሩኽ ይኹን ንዘላለም ብኢየሱስ ክርስቶስ ያው ስም ኣሜን እግዚአብሔር ይመስገን እግዚአብሔር ይባረኽ